بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک۔ اچھا، اساں کم دے آئے کھڑے ہیں تے اے کل دا کم ہئی۔ اوندے بعد اڄ اساں ایندی اساری مکمل کرینے ہیں، ایندی شٹرنگ کرینے ہیں، ول ایندا لنٹر جیڑھا نا بھریسوں انشاءاللہ، اللہ دے حکم نال۔ السلام علیکم۔ ابتدا ہے رب جلیل کے بابرکت نام سے، جو دلوں کے بھید خوب جانتا ہے۔ دیکھتی آنکھیں اور سنتے کانوں، آپ کو مستری اور مزدوروں کا سلام ہو۔ اے پہلا لنگر، قبرستان دا پہلا لنگر آ ڳئے وے۔ اڄ the debt ہے، اڄ اتوار the debt ہے، پہلا لنگر مزاور صاحب ساݙے خدمت جیڑھا نا پیش کر ݙتے پہلا لنگر۔ او سامݨے ݙیہدے پئے وے مزاور صاحب۔ اے ݙوجھا لنگر ساݙا آ ڳئے وے مزاور صاحب۔ میرے کیتے نہیں بچدی۔ کیا ہے؟ میرے کیتے کینا بچسی اڄ۔ کیوں؟ او توں ݙینا، ایݙو ݙیکھو۔ اے مزاور صاحب دا لنگر چیک کرو، لنگر۔ کیلا، کیلا۔ زیادہ سائیڈ تے ہووے پیا۔ سائیڈ، ول واپس گارڈر والا ڳلا بند تھی ویسی، ول ٹپسوں کیویں؟ ول آدھے تے گارڈر آوے۔ او ڳلا ول بند تھی ویسی۔ اے قالب کریندے پئے ہیں، قالب۔ اے ٹائل سٹ تے اساں قالب کریندے پئے ہیں، ایندے بعد ول جیڑھا نا ایکوں اساں شٹرنگ کریسوں۔ ڄال بݨا تے سریے دا او پینے ہیں۔ اوں توں بعد ول ایندی بھرائی کریسوں۔ حالی فی الحال شٹرنگ کریندے پئے ہیں، ساݙے کول ٹی آر گارڈر ہن تے ٹائل پئی ہے، ہوندی شٹرنگ کر تے اساں ول بھرائی کریسوں لنٹر دی۔ اے ݙیہدے پئے وے۔ ایں سائیڈ توں ہک شیڈ کڈھیسے، باقی شیڈ کائنا ہوسی۔ آیا پیا ہے، اے اساں سریے جیڑھے ہن، کٹائی پوری کر گھدی ہے۔ اے ساݙے سریا چھوٹا کٹیج ڳیا، اے وݙے سریے کٹے کھڑے ہن۔ تے اے ساݙا قالب وی تھی ڳیا، ہک سائیڈ توں شیڈ ہے ساݙا، باقی مکمل قالب تھی ڳیا۔ شاپر گھنݨ ڳئے بندہ، شاپر سٹ تے اتے ڄال ٻدھے نے سریے دا۔ سریے دا ڄال ٻدھ تے ول انشاءاللہ بھرائی۔ ٹھیک ہے، اے اساں ٹائل تے ٹی آر دا اساں قالب کیتے سے۔ قالب ساݙا مکمل تھی ڳیا، ہݨ شاپر آ ونڄے، اساں سریے دی جیویں بھرائی کریسوں تہاکوں ویڈیو شیئر کریسوں۔ پراݨے نہ رکھ دوں، ہے نا؟ بھرائی دی، ہاں۔